السلام علیکم سارے دوستو، کیا حال ہن؟ خیریت ہے، بعافیت ہو؟ بالکل میں امید کردا سارے سڄݨ ٹھیک ہوسن۔ جیڑھے جیڑھے نویں سڄݨ میرے یوٹیوب تے آندے پن، او محبتاں ونڈیسن، سبسکرائب کریسن چا، شیئر اڳوں تے کر چھوڑیا کرو۔ اڄ تہاکوں ویری امپورٹنٹ تہاکوں ویڈیو بݨیندے پئے ہیں، ݙکھیندے پئے ہیں۔ میں اپݨے بیٹھک دے اتے سیالے دا توڑ ہک نکالے سے، میرا بھتریجا ہے، جیڑھا کہ بکھر واہ شرقی کولوں تشریف گھن آیا، اور میرا ہک فنی اداکار ہے جیڑھا شام کوں پروگرام لائیو کریسوں، او وی ہے پیا ارشاد خان کرائی۔ اساں اپݨی بیٹھک تے ٻیٹھے ہیں تے ایندا توڑ اساں کڈھیے سے جو کیا ہے، اڳلی ویڈیو ݙیکھسو جو اوندے کیا بݨدا پئے۔ خون مارے انڈے بھی نہیں رکھے ہیں۔ انڈے میں دے ہن؟ جا۔ مچھی دے۔ مچھی دے انڈے ہن؟ ادا ساری سنگت کوں کانڈھا ہے، اگر کھڑدن تاں آون۔ حق بݨدا ہے۔ نہیں، آکھݨ ساݙا تے سن فرض ہے، کوئی پڄے نہ پڄے۔ مہمان ہوں۔ ادا کوئی کھا پیا چمچ۔ اے ٹھیک ہے، بس۔ بس ٹھیک ہے، اے نمائش واسطے ٹھیک ہے، ݙکھا میں کدی چل۔ ہاں میرے یارو، اساں اڄ مچھی دا پروگرام کیتی پیوں بیٹھک دے اتے۔ اسحاق کرائی دا کاریگر ہے، اے ݙیکھو بݨدی پئی ہے۔ سر، ہاں، ہاں۔ دیکھ سکدو۔ بالکل اسپیشل دریا توں منگوائی سے۔ اے نہ سوچا ہے کہ فارن دی ہے۔ اے ساریاں محنتاں لڳدیاں پئن۔ اللہ تعالیٰ بھلا کرے۔ ارشاد کرائی، میرا بھرا فضل خان گرمانی صاحب، باقی میں احباب سارے محبتاں ونڈیسوں۔ اڄ مچھی کوں کھاؤسوں تے مچھی دے وچ کنڈے ہی کائن وے۔ پتہ لڳسی۔ ہاں، ہاں۔ مچھی۔ سارا دیسی ماحول ہے میرا جانیاں، دیسی ماحول ہے، چس چسو۔ مچھی نہیں، ٻکرے کنے پرو ہے۔ واہ واہ۔ اکھ پاوݨ دا کنڈا ہی کائنی۔ اے کڑھائی کوں چاہیے ہے ساقی؟ اپݨے گھر دی کیتی پیا ہم۔ اچھا، ہاں، ایک ساقی چاہیے۔ اکھاں چاہیے، کیا مسئلہ؟ سنگت نال الوا چھوڑ مرشد۔ سنگت السلام علیکم، کیا حال؟ تمیز نال، تمیز نال۔ یار میں اللہ معاف کرے، ٹوپی کائنی پئی بٹھائی وہاں سے۔ او گلے دا تیرے واسطے۔ او، اساں ایں ٹائم مچھی دا پروگرام ہے، مچھی کھا کے انشاءاللہ والا لئی بندے پئے تو نال وینے ہیں، بٹاں کو بلینے ہیں۔ تمیز نال الوا یار۔ تمیز نال، ایمان نال تمیز نال آنا چاہیے یار۔ اچھا۔ خدا دی قسم ہے، کوئی تو گلہ دے دا پہ۔ ہاں، ٹھیک ہے۔ کاریگر کیا حال ہے؟ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ ٹھیک۔ اساں سپیشلسٹ اڄ محفل پروگرام والوں نے بعد۔ کتھاں ہو تساں؟ ایں ٹائم کتھاں ہو؟ ایں وقت چاچے استاد اختر عبرت دی جا تے بیٹھوں۔ سپیشلسٹ مچھی دا پروگرام ہے۔ اور ساݙے ویسے میں تاں ݙساں نا، ساݙے کافی جانے دے پروگرام بݨدے کھڑے ہن، لیکن جیڑھا دھند کم کیتی پئے نا، جیڑھا دھند کم کیتی پئے نا، نکلݨ ݙیندے، نہ کھاوݨ ݙیندے، نہ پیوݨ ݙیندے، اساں کیا کروں یار؟ تنہا ݙے چھوڑو دوستاں کوں۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ سنگت، اڄ ساری سنگت کوں دعوت ہے، انوائٹ ہے، سنگت آوے پئی۔ وساخ دا تے انہاں کیا سردی دا توڑ کڈھے سے، مچھی بݨیندے پئے، ساری سنگت نال چس چسوں، موسٹ welcome. توں کہندا پتر کہ پیو ہی وی تراسو۔ اختر حسین دا بیٹا ڳالھ کردا پیا۔